مائی آسیہ حواب سائرہ حاجرہ آیاں مائی آسیہ حواب سائرہ حاجرہ آیاں چارے حضرت کارن توفے جنتی لے آیاں نالے ہورا نے آکے رل مل منگل گایا نالے ہورا نے آکے رل مل منگل گایا کیوں سونا پاک محمد مائی آپ نہ جایا ترکا نور دا ہویا سونے سرور آئے ترکا نور دا ہویا سونے سرور آئے ستے باغ وہ ساڑے مولا پاگ جگائے نشیات کفر ہنیرا تے چاندن نور نے لایا نشیات کفر ہنیرا تے چاندن نور نے لایا کیوں سونا پاک محمد میام نہ جایا بھلا رنگ برنگے بتے شوق تھی چیرے بھلا رنگ برنگے بتے شوق تھی چیرے اتے شبنم چمکے جوے چمکن ہیرے جب رات ہوتی ہے تو پھول بند ہو جاتے ہیں جب صبح ہوتی ہے پھول کھلتے ہیں پھر اوس پڑتی ہے پھر سورج کی کرنیں پڑتی ہیں تو وہ پھول موتیوں کی طرح چمکنے لگتے ہیں تو انہوں نے یہ رنگ بیان کیا کہ بھلا رنگ برنگے بدے شوق تھی چیرے بھلا رنگ برنگے بدے شوق تھی چیرے اٹھے شبنم چمکے جوے چمکن ہیرے ہسیاں کھل کھل کلیاں کہ کتاب پتے آنے پایا جب پھول چمکتے ہیں پھر ہوا چلتی ہے پتے ایسے ہی ہوتے ہیں تو وہ منظر بیان کر رہے ہیں جب آقا علیہ السلام اس دنیا میں تشریف لائے تو پھول موتیوں کی طرح چمک رہے تھے اور جو پتیاں تھیں وہ آپس میں جوم رہی تھی کیوں ہمارے محبوب علیہ السلام تشریف لائے ہیں تو پھولا رنگ برنگے بدے شوق تھی چیرے پھولا رنگ برنگے بدے شوق تھی چیرے اٹھے شبنم چمکے جوے چمکن ہیرے ہسیاں کھل کھل کلیاں تے کتاب پتے آنے پایا کیوں سونا پاک محمد میام نہ جایا بارہ ربیع الاول دن پیر دایا بارہ ربیع الاول دن پیر دا پایا سارے پہلے بارہ ربیع الاول دن پیر دایا سونا پاک محمد میام نہ جایا وسیا ابر کرم دا سارے دل گئے سی دونے وسیا ابر کرم دا سارے دل گئے سی دونے فضل و دکھیاں والے سارے مک گئے سی رونے ہویاں گھر گھر خوشیاں تے مولا کرم کمایا ہویاں گھر گھر خوشیاں تے مولا کرم کمایا کیوں سونا پاک محمد